واسه اینجاش هم میام به سمت اونا اینجوری رد میکنم. حالا بعضی هاشون یه ذره شلتره ولی بعضیشون سفتاره بستگی به شاخه‌هاش هم دو تا ساق، حالا هر ساقه گلی که داشتیم. بعضی اینوری رد میکنم ولی خب من از وسط رد میکنم که دوتا اسفندم یه جورایی به هم فیکس بشه از داخل. خب این دیگه اگه بخواد جابجا بشه نهایتا دیگه اینجاها گیر میکنه. اگه تا اینجای آموزش همراه من بودی حتما لایکش کن و بفرست واسه یکی از دوستات و تا آخر این ویدیو همراه من باش که این آموزش خوشگل رو yad بگیری. Çok şükür bin şükür seni bana verene, yazmasın tek günümüz sensiz kadere. Ellerimiz bir, gönüllerimiz bir, ne dağlar denizler engeldi sevene.